فقيرن کي گهربل حقوق ڏيارڻ جي لاء ڪراچي جي هڪ مقامي هوٽل ۾ سيمينار ٿيو. هن سيمينار ۾ شريڪ کدڙن فقيرن سميت جيڪي اسٽيڪ هولڊرن سان ڳالهه ٻولهه ڪنداسين کدڙن فقيرن جا مسئلا ڪهڙا آهن ۽ ان جو حل ڇا آهي. ٽريننگ هو ڪي يي ڀي انسان هي اور انڪي اتني هي حقوق هين اور آپ انڪو انڪي پر مذاق نهين ڪر سڪتي تو مين سمجهتي هون ڪي ميڊيا پهر ايجوڪيشن ڪي ذريعي ڀي مطلب اسڪولس وغيره ۾ ڀي اور يي ڪي ان لوگون ڪو مواقع ڀي نهين ملتي هين پڙهائي ڪي ايجوڪيشن ڪي تو وو بهت ضروري هي ڪي ايجوڪيشن سسٽم ۾ ايڪ ڪوٽا هو ڪي يي لوگ ضرور آ ڪي پڙهه سڪين فري ۾ ڪيونڪه بهت ساري ايسي هوتي هين ينگ جب هوتي هين ڪي انڪو انڪي پاس پئسي نهين هوتي پڙهني ڪي تو اس طرح ڪي چيزين ميري خيال ۾ بهت ضروري هين. جا رائيٽس آهن انهن جا حقوق آهن ۽ انهن جي حقوق جي عزت آ ۽ هجڻ کپي ۽ هن جي باري ۾ هينئر تازو نيشنل اسيمبلي لا به پاس ڪيو آ جيڪو سڀن کي بائونڊ ڪري ٿو ته هنن جي رائيٽس کي محفوظ رکيو وڃي هنن جي حقوق کي محفوظ رکيو وڃي ۽ هنن کي حفاظت ڪئي وڃي هنن جي ته اهو ان لحاظ سان ته ان ۾ ته ڪو ٻه راين ناهن. سنڌ اسيمبلي ۾ قانون سازي جو بل پاس نه ٿو ٿئي تنهن تڪ ته اسان کي مسئلو ئي آهي نه ڪي اسان اڄ مطلب قرارداد پيش ڪنداسي ڪي جيڪي اسان کي مطلب سنڌ جو جيڪو بل آهي اهو ٽيبل ٿيل آهي اهو ٽيبل کان سنڌ اسيمبلي ۾ پڄي ۽ اهو جڏهن تڪ اوڪي ٿيندو تڏهن اسان کي هيلٿ به ملدي ايجوڪيشن ملدي ۽ تعليم به ملدي. ظاهر آهي خواجه سرن جو ووٽ ٿيندو ته احساس ڪمتري گهٽ ٿيندي ائين ئي نادرا ۾ هلي وڃ ائين ئي ٻن ڊپارٽمينٽ هلي وڃ توهان کي هر جڳهه ٻه کڙڪيون نظر اينديون. جڏهن ٽين کڙڪي ٿيندي تڏهن برابر جا جڏهن I D card اسان کي ملي ويو آهي صرف I D card ملڻ مسئلو ناهي جيڪي بي روزگاري آهي خواجه سرن کي اسڪول سيکارڻا آهن ڪميونٽي سينٽر آهي اهي شيون ٿينديون ته مسئلا حل ٿيندا. ڇو جو پيپلز پارٽي اها واحد پارٽي آهي جيڪا هر جيڪا جنس هجي عورت مرد ٽرانسجينڊر ٻار انهن سڀني جي لاء انهن هتي قانون سازي ڪندا آهن ٻيو انهن جي حقن جي لاء آواز اٿاريندا آهن. اسان جو چيئرمين بلاول ڀٽو پاڻ چيئرمين آهي هيومن رائٽس ڪميشن جيڪا اتي اسٽينڊنگ ڪميٽي آهي تو انهي به اتي تمام گهڻا ايفرٽس ورتا آهن نيشنل اسيمبلي ۾ سنڌ ۾ به توهان پاڻ ڏٺو ته اسان جيڪو لوڪل گورنمينٽ جي اليڪشن ٿيندي ته ان ۾ هنن جي لاء به حصو رکيو آهي جيئن عورتن جون سيٽون وڌيون آهن 33 ۽ مزدورن جون آهن هارين جون آهن ائين ئي ٽرانسجينڊر جي به سيٽ رکي آهي. سو انشاء الله هنن جا جيڪي رائٽس آهن هنن کي ووٽ جو حق ته مليو آهي ۽ اليڪشن ۾ به هي بيهندا ۽ اسان فل سپورٽ ڪنداسين هنن جا جيڪي به رائٽس آهن. ته جيڪي ٽرانسجينڊرس اچن ٿا ڪڏهن به اسان وٽ ڪنهن مسئلي جي لاء ته اسان کي انهن کي ائين ئي ڊيل ڪرڻو آهي جيئن اسان ٻئي ڪنهن سٽيزن کي ڪندا آهيون ۽ ڪافي اويئرنيس اچي وئي آهي ڪراچي ۾ تمام گهڻي آهي انٽيريئر ۾ به اچي پئي ۽ توهان ڏٺو هوندو ڪي ويجهڙائي ۾ اهڙو ڪو به واقعو توهان کي نه مليو هوندو جنهن ۾ پوليس واري زيادتي ڪئي هجي يا پوء پوليس وٽ ٽرانسجينڊر آيا هجن ۽ پوليس مدد نه ڪئي هجي. بيسيڪلي آپ ڪو پتا هي فري اينڊ فيئر اليڪشن نيٽ ورڪ جو هي وو نا صرف يي ڪي آبزرو ڪرتا هي تمام اسيمبليز اور اس ڪي بڙي ڪين نظرين هوتي هين جتني بي لاز هين اور جو بي رائٽس هين تو هم ني بڙي عرصي سي هماري خواتين ووٽرز ايجوڪيشن ڪي حوالي سي ڪيمپينز چل رهي ليڪن هماري سامني يي بي آيا ڪي معذور افراد اور جو خواجه سرا هين ان ڪو بهي زياده ضرورت هي ڪي وو سياسي ڌاري مين آئين ڪيونڪه جب تڪ پارليامينٽ مين وو نهين هونگي پاور ڪا حصه نهين بنين گي تو اپني حقوق ڪي لئي وو لڙ نهين سڪتي جس ڪي لئي هم مختلف پوليٽيڪل پارٽيز سي پهلي مرحلي مين ملي ان ڪو خط لکي ڪي جي آپ اپني سياسي جس طرح ونگز بناتي هين مختلف پوليٽيڪل خواجه سرائون ڪا بهي ايڪ ونگ بنائي معذور افراد ڪا بهي ونگ بنائي. اس سلسلي ۾ سب سي پهلي پاڪستان پيپلز پارٽي ني ليا هي اور ايم ڪيو ايم ني هم سي رابطه ڪيا هي ڪي وو خواجه سرا ڪي ليي بهي جو هي ونگ بناني ڪي ليي تيار هين ليڪن جو زياده تر جماعتين هين انڪلوڊنگ جو فيڊرل ليول پر هماري حڪومتي جماعت هي وو رليڪٽنٽ هي خواجه سرائون ڪي حوالي سي افراد باهم معذورين ڪو وو ليني ڪو تيار هي تو هم چاه رهي هين سوسائٽي ان ڪو بينگ ا هيومن جو هي وو ايڪسيپٽ ڪري. قانون تو سب ڪي ليي هوتا هي. وو يي نهين هوتا ڪي ٽرانس فيميل ڪي ليي اور ميل ڪي ليي نهين وو معذور عورتون ڪي ليي مردون ڪي ليي نهين جب قانون سازي هوتي هي ڪوئي بهي قانون هي وو سب ڪي ليي هوتا هي جيسي هوم بيس ورڪر ڪا قانون بنا تو وو صرف هوم بيس ورڪر وومن ڪي ليي نهين هي وو سب ڪي ليي هي تو اس مين خاص خيال رکا جاتا هي يهي ايڪ تو يي پروونشل لا هي. تو صوبي ۾ اس ڪا اطلاق هوگا. اسان جو جيڪو فوڪس آهي نه ته جيڪي ٽرانسجينڊر ڪميونٽي آهي ان کي اليڪٽرل پراسيس ۾ ان جي شموليت ميڪزيمم ٿئي جيڪو ان جو رائيٽ آهي ان حوالي سان اسان انهن جا شناختي ڪارڊ ٺهرايا آهن نادرا جي مدد سان ۽ انهن جا ووٽ داخل ڪرايا آهن ۽ آهستي آهستي جيئن لا جي ٺهي ٿو. ته ان جو اليڪٽرل پراسيس ۾ وڌيڪ پارٽيسپيشن ٿي ويندي. सोसाइटी का पार्ट हैं और इनको अरेंजमेंट करने के लिए, इनको एट पार करने के लिए हमें डेफिनेटली अच्छी लेजिस्लेशन करनी चाहिए। फेडरल गवर्नमेंट ने लेजिस्लेशन कर दी है और प्रोविंशियल गवर्नमेंट भी उसको फॉलो कर रहे हैं और नियरली इंशाल्लाह सिंध गवर्नमेंट भी ट्राई करेगी। अगर कोई इनकी नीड है, जो उनकी रिक्वायरमेंट है, उनके तहत उनको गवर्नमेंट से पॉलिसी के तहत उनको ज़रूर वो अकोमोडेट करेंगे। वफाक क्योंकि ऑलरेडी ट्रांस बिल को मंजूर कर चुका है, सूबाई खुद मुख्तियारी है, तो हम ये चाहते हैं कि अब सूबा भी इसको अडॉप्ट करे और जो उसकी इम्प्रूवमेंट है, क्योंकि हम सिंध से ये हम उम्मीद रखते हैं, क्योंकि सिंध ने पहले भी बहुत सारे लॉज पे अच्छा एफर्ट लिया है, तो इंशाल्लाह ट्रांस के ऊपर भी उनका हमारा अच्छा लॉ आ जाएगा। हर लिहाज़ सां असां अकोमोडेट कयूं। हाणे इलेक्शन में बि उनजे बाक़ाइदा असां जेको आहे इलेक्शन राइट्स जी तरफ़ बि वञी रहिया आहियूं, त उनखे असां इलेक्शन राइट्स ॾियूं पंहिंजे वोटिंग जा। ऐं हुननि जा जेके यानी आहिनि जीअं ट्रांसजेंडर कम्यूनिटी, उन्हनि जो मैक्सिमम यानी रिप्रेज़ेंटेशन बि थिए, उन्हनि जेका कम्यूनिटी जेतिरो बि उनजो नंबर आहे उन हिसाब सां, उन रेशियो जे हिसाब सां उनखे मैक्सिमम यानी रिप्रेज़ेंटेशन मिले मुख़्तलिफ़ वॉक्स ऑफ लाइफ में। क्योंकि तशद्दुद करने वाला ही तशद्दुद से बचाने का दावेदार बन रहा है और बहुत से लोग क्योंकि घर से भाग के आए हुए होते हैं, उनके पास माशरे के अंदर और मुल्क के अंदर सर्वाइव करने का और कोई तरीकाकार नहीं होता, तो वो इन लोगों की भीड़ चढ़ जाते हैं। कि सिंध की धरती के अंदर फ़कीरों की इज़्ज़त आज भी मौजूद है कि हमारे निसाब के अंदर उर्दू के अंदर, अंग्रेज़ी के अंदर और दीनियात के अंदर ख्वाजा सराओं के ऊपर एक एक चैप्टर डाला जाए और ये वाली बात बताई जाए कि कैसे हमारी इस धरती के ऊपर ख्वाजा सरा हमेशा मौजूद रहे हैं। लास्ट जेके 10 साल रहिया आहिनि इन में काफ़ी मुश्किलात वधियूं आहिनि, ट्रांसजेंडर लाइ वायलेंस वधियो आहे ऐं हाणे असां डिमांड था कयूं सिंध गवर्नमेंट सां त असांजो पंहिंजो हिकिड़ो कानून हुजे, छो जो वफ़ाक़ पंहिंजो कानून त पास कयो आहे पर जेको वफ़ाक़ जो कानून आहे उनजी इम्प्लीमेंटेशन 18वीं तरमीम खां पोइ सिंध में नथी थिए। त बेसिकली अॼु इहो कन्वेंशन जो जेको मक़सदु इहो ई आहे त असांजो पंहिंजो कानून हुजे, जॾहिं कानून हूंदो त बाक़ी इम्प्लीमेंटेशन जेकी रहिजी वेंदी ऐं बाक़ी उन्हनि ते अमल कराइण, माण्हुनि खे माण्हुनि सां ॻाल्हाइणु, उहे असां पाण एक्टिविस्ट, असां पाण फ़क़ीर मौजूदु आहियूं, असां पाण इहो सभु कंदासीं, बट पहिरीं असांखे जेको पार्लियामेंट जेकी सिंध असेंबली आहे उहो असांजो बिल पास करे। 2018 में हमारा जो बिल आया है उस पर अभी हमें मज़ीद इम्प्लीमेंटेशन करने की ज़रूरत है, क्योंकि ट्रांसजेंडर्स को फ्री एजुकेशन और जॉब कोटा सिस्टम के बारे में बात की गई थी बिल में, लेकिन ऐसा अभी तक कुछ भी अमल दरामद नहीं हुआ। Then Khwaja सरा ज़्यादातर बैगिंग करते हैं, वेडिंग डांसिंग करते हैं और वो एक कच्ची आबादियों में रहते हैं जहाँ पर हरासमेंट और सेक्शुअल अब्यूज़ इस तरह के केसेस उनके होते हैं। लेकिन ट्रांसजेंडर कम्युनिटी इतनी अवेयर नहीं है, उनको नॉलेज नहीं है कि वो अपने हकूक़ और राइट्स के लिए किस तरह बात करें, तो वो पुलिस स्टेशंस नहीं जाते। अगर वो पुलिस स्टेशंस जाते भी हैं तो उनकी बात को इतने अच्छे तरीके से वहाँ पर रिप्रेजेंट नहीं किया जाता उनकी तरफ से, और ना पुलिस का इतना अच्छा कॉपरेट होता है, जिसकी वजह से ख्वाजा सराओं को बहुत ज़्यादा मसाइल का सामना है। हाँ, अगर इस पर ग्रास रूट लेवल पर उनके लिए अवेयरनेस सेशंस करवाएँ जाएँ, तंजीमें उनके लिए वर्क करें, तो मैं चाहती हूँ कि ट्रांसजेंडर के हकूक़ को सामने लाया जा सकता है और उनकी ज़रूरियात को पूरा किया जा सकता है। मुआशरे में शमूलियत हमारी कम होती है, तो उसके हवाले से बहुत सारी चीज़ें आती हैं, आपकी तालीम के हवाले से, उसमें आपकी सेहत के हवाले से, इस तरह की और बहुत सारी चीज़ें होती हैं। तो उसमें हमारा आज गुफ्तगू यही हो रही है कि हमारे माशरे में शमूलियत सबसे ज़्यादा कैसे हो सके।